السلام علیکم پیارے بچوں، کیسے ہو؟ آج ہم اگلی مشق کرنے والے ہیں، تو آپ میرے ساتھ پڑھیے گا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا نون زبر ین، حمزہ واو زبر او، ین او، نون زبرنا، ین اون، وقف ین اون، میم نون زبر من، ہا الف زبر ہا، من ہا، جیم زبر جا، من ہا جا، را زبر را، من ہا جرا، وقف من ہا جر، حمزہ نون زبر ان، عین میم زبر عم، انعم، تا زبرت، انعمت، وقف انعمت، واو نون زبر ون، حارا زبر حر، وانحر، وقف وانحر، ميم نون زير من، غين زبر غ، من غ، فا واو بيشفو، من غفو، رادو زير ذن، من غفور، وقف من غفور، ميم نون زبر من، خا زبر خا، من خا، لام زبر لا، من خالا، قاف زبر قا، من خالق، وقف من خلق، کاف لام پیش کل، لام دو پیش لن، کلن، حمزہ کھڑا زبر ا، کلن ا، میم زبر ما، کلن آما، نون زبرنا، کلن آمنا، وقف کلن آمن، فا زبر فا، رایا زیر ری، فری، قاف دو زبر قن، فریقن، ها زبر ها، فریقن ها، دال کھڑا زبر دا، فریقن هدا، وقف فریقن هدا، یا واو زبر یو، میم دو زیر من، یوم، عین زبر ع، یوم ع، قاف یا زیقی، یوم عقی، میم دو زیر من، یوم عقیم، وقف یوم عقیم، نون علی زبر نا، رادو پیشرن، نار، حا علی زبر حا، نار حا، میم زیر می، نار حامی، یا زبر یا، نار حامی، تا دو پیشتن، نار حامیت، وقف نار حامی، حمزہ جیم زبر اج، رادو پیشرن، اجر، غین یا زبر غی، اجر غی، را پیشرو، اجر غیر، وقف اجر غیر، قاف و زبر قو، میم دو زیر من، قوم، خا زیر خی، قوم خی، یا الف زبر یا، قوم خیا، نون زبرنا، قوم خیانا، تا دو زبرتن، قوم خیانتن، وقف قوم خیانا.